علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ دوستو، جیڑھا معاملات چلدا پیا، میں تہاکوں ݙسایا وی ہا کہ او ڈی جی خان پہنچ چکی ہے، لیکن او میڈم صاحبہ ڈی جی خان پہنچ کے نہیں، جیڑھی اوندی حقیقت ہئی، جیڑھا او سٹوری ہئی، فلم ہئی، اوندے بارے تساں سمجھ تے ڳئے ہوسو، میں ناں نہیں گھندا جو بھئی اوندی کیا حقیقت ہئی۔ او آ کنے اتھائیں میڈم آر جے مہوش دے چینل دے اتے اوں آ کے انٹرویو وی ݙتے تفصیلی، اور اوندی ساری حقیقت ݙسائی سی بھئی کیا حقیقت ہئی، کیا سسٹم آ، بھئی ایں بندے دے نال میݙا کیڑھی وجہ کنے رابطہ تھئے اور میں کیوں رابطہ کیتے۔ او ݙسیندی پئی ہئی کہ میں ایندا جیڑھا نی کہ نمبر یوٹیوب کنے چاتے می، یوٹیوب کنے نمبر چا کنی میں اے سمجھے کہ بھئی اے بندہ جیڑھا معذور ہے، معذور جو ہے، ایندا میں انٹرویو کریساں، میݙا جیڑھا یوٹیوب چینل ہے بھئی او میں ایویں مختلف موضوع دے اتے یعنی کہ انٹرویو گھندی ہاں۔ تے اوں آ کنے ساری حقیقت ݙسائی ہے۔ تے ویڈیو میں وی ݙٹھی ہے۔ تے لیکن اوندے جیڑھے بیان ہن، جیڑھیاں اوندیاں ڳالھیں ہن، اوں آکھے جیڑھے ایندے میسج ہن یا جیڑھے ایندے ویڈیو ہن یا جیڑھی مقصد ہے چیٹنگ ہے، جیڑھا جیڑھا نظام وی ہے، او آکھے سی میݙے کنے ٹوٹل ثبوت موجود ہن پئے ایں ٹائم۔ بہرحال اساں ایہو دوستاں کنے گزارش کریسوں کہ دوستو، تساں ہݨ آپ ݙیکھو کہ کیا فلم ہے، کیا سٹوری ہے، کیا کہانی ہے، کیا ایندے اچ سین ہے۔ میکوں اڄݨ تک حقیقت ہے ایندی کوئی اصل چیز دی سمجھ نہیں پئی آندی۔ او ہک میرے خیال تک کراچی دی ہے، کراچی کنے پنجاب اتھاں ڈی جی خان آوݨ یا ایں ویڈیو دے متعلق بھئی اے کیا سین ہا، کیا پلان ہا، کیا سسٹم ہا، کیڑھی وجہ کنے بھئی اے ویڈیو بݨائی نے، کیا انہاں دی نظام ہا۔ تے او ولا اتھاں آئی ہے ہوں ویڈیو بݨݨ دے بعد، جیڑھی کہ مقصد ہے ہوں سر منوائے تے ولا ایویں اپݨا اپݨا جیڑھا جیڑھا نظام کیتے سی او کر کنے اوندے بعد مقصد ہے ولا او میڈم صاحبہ اوں ویڈیو دے بعد ولا ہی معاملات دے بعد ولا اتھیں ڈی جی خان آئی ہے۔ باجی آر جے مہوش دے چینل دے اتے اوندی ویڈیو لڳی کھڑی ہے، اگر تساں ݙیکھݨ چاہو تاں مکمل اوندا اتھیں انٹرویو ہے پیا۔ میں وی سݨیے رات، رات آلی ویڈیو دے وچ انہیں رات اپلوڈ کیتی ہے۔ او ساری حقیقت، سارا موضوع، سارا ٹاپک ݙسیندی پئی ہئی۔ بقیہ دوستو، اساں ایں چیز دے بارے کجھ نہیں سے آکھ سڳدے۔ ساݙے واسطے اوہی قابل احترام ہن، اوہی قابل احترام ہن۔ او میڈم آہدی پئی کہ یعنی کہ بندہ یوٹیوب دی فیلڈ دے وچ جتنا وی یوٹیوبر ہوون، او ہک ٻئے دے نال رابطہ کر سڳدن، لازمی کائنی میل ہے یا فیمیل۔ او ایں فیلڈ دے لحاظ نال ہک ݙوجھے نال رابطہ وی کر سڳدن، ہک ٻئے ݙوجھے کنے معلومات وی گھن سڳدن اور ہک ݙوجھے دے کٹھے ویڈیو وی بݨا گھندن۔ اگر ہک عورت ہے، اگر میݙے کنے نمبر گھدے سی، میں نال رابطہ کیتے سی، او وی یوٹیوبر ہے، میں وی یوٹیوبر ہاں، لیکن فیلڈ ہکو جئی ہے، کم ہکو جیہاں ہے، ہکا ورک ہے۔ ہیں وجہ واسطے ایندے وچ کوئی نمبر کڈھݨ یا رابطہ کرݨ کوئی اے گناہ کائنی تھی ویندا۔ او ݙسیندی پئی کہ کافی لوگ ہن جیڑھا میکوں برا بھلا آہدے پئن، غلط آہدے پئن، بھئی توں غلط ہیں، تیݙا قصور ہے۔ لیکن اساں نہیں سے آہدے جو بھئی کیندا قصور ہے، کیندا نہیں۔ ہݨ تساں کوں آپ کوں وی پتہ ہے، اوندیاں ویڈیو وی ݙیہدے پیو، اوندے بیان وی آندے پئن۔ بقیہ اللہ پاک رحمت کرے، سارے دوست سلامت رہو، وسدے رہو۔ جنہیں دوست میݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنسو، کمنٹ لازمی کیتے کرو، تہاݙے کمنٹ دا انتظار رہ ویندے، ٹھیک ہے نا؟ تے بقیہ دوستو، کمنٹ چنڳے چنڳے کیتے کرو۔ کافی دوست ہن جیڑھے چنڳے کمنٹ کریندن، ہک ݙو بندے آ ویندن جیڑھے ایویں چٻلیاں مار ویندن، لیکن اساکوں ٹینشن ولا ہی نہیں تھیندی۔ تساں جئیں دوستیں دے مخلص دوست جیڑھے ہن، او چنڳے کمنٹ کریندن، انہاں دے کمنٹ دے نال دل وݙا تھی ویندے۔ بقیہ انسان ہر بندہ ہکو جیہا نہیں ہوندا، پنجے انڳلیں برابر نہیں ہوندیاں، ہر ہر بندے دا اپݨا ذہن ہے، کوئی جینجھا کمنٹ کرے۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں۔ انشاءاللہ شام دا ملدے پئے سے، نویں جئی ویڈیو، خوبصورت ہک ولاگ ہے، او اپلوڈ کریسوں۔ میں ویڈیو اوندی ایڈیٹنگ تے کریندا وداں اڄاں رتوکی۔ تے ویڈیو زبردست ہے، زبردست ولاگ ہے، اور میکوں تاں پسند ہے۔ میں ایڈیٹنگ دے اتے وی ٹائم لیندا پیاں، ویڈیو بݨاوݨ دے اتے وی ٹائم لیندا پیاں میں نا، تاکہ دوست ݙیکھن سہی، مزہ آ ونڄے ولاگ دا۔ تساں ݙیکھسو دوستو، زبردست ویڈیو ہے، زبردست ولاگ ہے، شارٹ شارٹ ولاگ ہے، مین مین چیزاں میں اوندے وچ ایڈ کیتن، کوئی مقصد ہے ایویں اوبیاں اوبیاں ڳالھیں نہیں، فل مقصد ہے ماحول دی ویڈیو بݨائی میں۔ انشاءاللہ تساں ݙیکھسو اور شام کوں میں اپلوڈ کریساں، کمنٹ لازمی کریسو۔ شکریہ۔